تو زیرے؟ تو زیر دیارے سے۔ امام زمانہ پاک سے بلند تر صلوات۔ امام زمانہ پاک سے بلند تر صلوات۔ جنت لا زینت بیوس خدا پیغمبر ژھوس کے زیرے۔ جنت لا زینت بیوس خدا پیغمبر ژھوس کے زیرے۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ شمع امام زمانہ کے پروانوں کو ہم جشن امام مہدی میں خوش آمدید کہتے ہیں۔ ماشاءاللہ، جزاک اللہ، جزاک اللہ۔ ماشاءاللہ، جزاک اللہ، جزاک اللہ۔ جشن امام مہدی میں تمام شمع امام زمان کو خوش آمدید کہتے ہیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ جنت لا زینت بیوس خدا پیغمبر ژھوس کے زیرے۔ شعبان 3 ہجری لا شعبان 3 ہجری لا کسبی خجو جبریل مبارک زیربا لا پیغمبر خدمت لا شاخ۔ جبریل مبارک زیربا لا پیغمبر خدمت لا شاخ۔ سر جی حضور گیلپو سے۔ یریاسنو دارالشفا دسپو اجمل خوجہ۔ یری دونگ بخسمسے ن٘یس نہ گوے۔ دوزخ حرام گیلپو سے۔ یری دونگ بخسمسے۔ یری دونگ بخسمسے ن٘یس نہ گوے۔ دوزخ حرام گیلپو سے۔ ماشاءاللہ، ہمارے نئے آنے والے تمام شمع کے پروانے کو ہم جشن امام مہدی میں خوش آمدید کہتے ہیں۔ مرحوم پروفیسر حشمت کمال الہامی صاحب کے کلام ہیں، ان میں کچھ اشعار پیش کر رہا ہوں۔ فرماتے ہیں، پردے کو ہٹا دیجیے یا مہدی دوراں، پردے کو ہٹا دیجیے یا مہدی دوراں، صورت تو دکھا دیجیے یا مہدی دوراں۔ ظلمت کدہ ہے دہر ہدایات کی شمعیں، جلدی سے جلا دیجیے یا مہدی دوراں۔ بگڑے ہوئے سب کام ہیں اس روئے زمیں پر، بگڑے ہوئے سب کام ہیں اس روئے زمیں پر، اب ان کو بنا دیجیے یا مہدی دوراں۔ اس کے بعد میں خطبہ استقبالیہ کے لیے دعوت دیتا ہوں جناب ذاکر اہل بیت ماسٹر اخوند رضا صاحب سے، وہ خطبہ استقبالیہ پیش کریں۔ بر محمد و آل محمد صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء محمد وآله الطيبين الطاهرين واللعنة على أعدائهم من يومنا إلى قيام يوم الدين. أما بعد، قال الله تعالى في كتابه المبين، بسم الله الرحمن الرحيم. جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. بر محمد و آل محمد صلوات۔ صدر عالی مرتبہ، علماء ذی‌وقار، شعراء عظام، اساتذہ کرام، دیگی ژھرمو مجلس لا شافیتی جوان کن، سلام علیکم۔ خطبہ استقبالیہ نہ خطبہ صدارت اس کا مختصر یودپن، خطبہ استقبالیہ نہ خطبہ صدارت اس کا، خطبہ صدارت یوگو میں یہاں سچ خطبہ صدارت پو صرف دعا بیا لا، فاتحہ بیا لا چھم۔ خطبہ استقبالیو یتانگ لا ملا تھنگ گونی لنا ژھن لا کیرے پھوے نی چھق بیسے تکلیف بیسے یتانگ گنگما شخی یتی شزدے زیربا لا دیو اِن خطبہ استقبالیو۔ خطبہ استقبالیو یوے کھنے چھم۔ لیکن دیرینگ استقبالیو بین دیوے ہچھم پھلت تا۔ چونکہ ن٘تانگ گنگمہ ینگ چِگی استقبال بیونگس یودپی۔ ن٘تانگ لا چی استقبال بیک تا، ن٘تانگ گنگمہ گروپ چِک اصل شق خان پو ینگ چِک یود۔ دے شق خان پو شق ژول یودا یا مید، دے شق خان پو لا ن٘تانگ سکت زیردا یا زیربا مید۔ دے شق خان پو لا ن٘تانگ سی غیر پردی نُو نہ بیُونگسے شوخ زیردا یا زیربا مید، یو لا ن٘تانگ ڈاکو چی بیوس۔ غیبی پردینگ یودپی دے بزرگوار پو، کھوے فیاقپوے لس پو قرآن مجیدی ن٘ا تلاوت بیاسپی یا آیو، یا آیو سی مکمل سنگ سنگ بیاسے نہ کھوے فیاقپوے پورا ڈیوٹی، کھوے فیاقپوے پورا ذمہ داری نمزی امام شف نہ کھوے فیاقپوے پورا لس پو یا آیہ شریفو سی مکمل بیاسے۔ جاء الحق وزهق الباطل۔ حق اونگس، باطل چھم۔ باطل چھم نہ حق اونگسے حق لا دُوکپا ینس۔ باطل مہ چھم نہ حق اونگسے گار دُوک تا؟ گار دُوک حق پو؟ حق پو لا دُوکپا یودپی ملسو۔ گار تھوبتُوک؟ باطل گار رڑیانگ رڑیو بو سی خسمبا بیوس۔ دوسے گونگ فِنگ اِن منہ ن٘تانگ گنگمہ لس مید سونگسے۔ ن٘تانگ دی عیدگاہ پو وینو حاضر سونگسے۔ ہسکے گیوخپی ہم ماتم سری نُو چِک توسی تس نارے نہ یا لے گونگ فِنگ چِک مونگ زیرپا دی گنگمہ گار سونگ۔ گیوخپی ہم ماتم سری نُو تھوبا مید، قاضی زیرکھن تھوبا مید۔ شاذ و نادر، لے قاضی زیرکھن چِک ژلے کھیونگ، لے مرثیہ زیرکھن چِک ژلے کھیونگ، زیرے نہ دو تھونے من پو۔ یہ جو حجی چِک یا امام چِک ن٘یا شہری ہزارے نہ دے نہ قاضی زیرکھن مرثیہ زیرکھن تھونے نہ ماتم سری نُو چُک پو دو دیار ڈونگ پو ژے اِنا، دیو ڈونگ گنگمِنگ نُو۔ دیو ڈونگ گنگمِنگ نُو ن٘تی اصل حالت پو گیوخپی ماتم سری کھہ تھونگس۔ ماتم سری عید پو نہ دی عید پو وینو چی فرق یود؟ ماتم سری عید پو نہ دی عید پو وینو چی فرق یود؟ دی عید پو جوان کُنی کھوتی شوغی ہے بیاسے، ماتم سری عید پو اتا کھوے کھہ نہ ژِل چی اونگ منہ دے عید پو کمزور، دی عید پو ٹھیک ٹھیک چی دے دی مہ بیوسی، عید گنگمہ ژوخسین، فیاختیم گنگمہ ژوخسین۔ فیاختیمی ہا ن٘دانگ ہلتوس، ن٘دانگ نمزی امام لہ شوخ زیرے نہ دی ژے حساب پو ن٘دانگ سی لدق دق نعرہ تنگسے سکولے نہ، فیاختیم پو وے نمزی امام تھون نارے نہ، لے دی یول پو وینو، دیو ژے مسجد یود دے مسجد گنگمہ۔ مسجد گنگمہ، مسجد ژام پو وے زگو فیاہن۔ مسجد ژام پو وے زگو فیاکھن۔ یا مسجد کُنی سی قیامت لہ ن٘دانگ گنگمی ہے۔ عدالت خدائی درگاہ نزول زیربو گنگمہ لہ کوین یود۔ گنگمہ لہ کوین یود۔ مسجد ژام کھوار بین یود۔ مسجد تم مو وے تھونما نہ ن٘دانگ ننگرژِس نہ مسجد تنگسے۔ ننگرژِس نہ مسجد۔ شوقبوئینگ نُو یودپی مسجدی حساب چِک یود، ننگرژِس نہ تنگپی مسجد یود، دو مسجد گورا میرا خدا لہ خبر۔ ننگرژِس نہ تنگپی مسجد پو۔ شوقبوئینگ نُو یودپو۔ مسجد یاوا ن٘دانگ لہ تھوبے مسجد پو۔ جامع مسجد اِن، جومی مسجد اِن، بازاری مسجد اِن۔ جامع مسجد، جومی مسجد، بازاری مسجد۔ دے مسجد ژھنگ کوئی کو مسجد اِن۔ دے کھہ نہ ہا ن٘دانگ سی لوقسو لوقسو گُرو رڑے ژھنگ ن٘دانگ عام طور عید بیاس نہ مسجد تنگ نہ ن٘دانگ سی ن٘تی مطلب پو یمبو ن٘دانگ لِنگ لو کوسون دے۔ ن٘دانگ ن٘تی مطلب پو یمبو ہرکِمسے یقسے یود ن٘تی مطلب پو ہا دینے ری بزرگوار کُن دینے خشچن بزرگوار کُن یود۔ ن٘دانگ سی ن٘تی مطلب ہرکِمسے یق نہ ن٘تی مطلب پو کھہ دے بزرگوار کُنی تھونسے چُوک۔ دو ن٘دانگ چھوغو می سونگسے مین، دو کھونگ چھوغو می اِن منہ اِن۔ دے چھوغو می رول لہ ن٘دانگ چی ژس نارے نہ تھوب کھن اِن یا۔ دے درگاہ کُنی نہ چی ژل نار نہ تھوب کھن اِن۔ امن ژول، تسلی ژول، ایمان ژول، راحت ژول، خطروں نہ تنگا یود دے جائیں ریو کھوانگ، دی ہے دی خطرین یود، دے چھوی خطرین یود، ہمیشہ خطرین یود۔ لیکن دیا عید پو بیا ریاقی کھہ دے خطروں گار سونگ گار مہ سونگ تھنگ چھا مید سونگسے یود۔ دو، دے بزرگوار کُنی تھوا لہ ٹھیل بنا، دے بزرگوار کُنی خدائی درگاہ نُو خدا نہ ن٘یور یودپی، چی ژل نار نہ تھوبا یودپی، مِنما ینما یودپی، دے بزرگوار کُنی عید پو دی شربا سی بیاسے یقیناً درگاہ نُو قبول یود۔ دے قبول یودپو لو کھہ ژونگ مجلس بین خطرہ گنگمی شیدہ نہ آزاد یود۔ بار الہا ن٘ا سی دعا بید آئندہ سہ دی خطرہ گنگمی شیدہ نہ ہمیشہ آزاد یوق یا اللہ۔ بار الہا دی یا خطرہ نِ٘یسکا ژا مین، ن٘ئی ایمانی سہ خطرہ یود۔ بار الہا ن٘ئی خشترو دی سہ خطرہ یود۔ بار الہا ن٘ئی میزوم دی خطرہ یود، ن٘ئی حسد دی خطرہ یود، ن٘ئی لالچ دی خطرہ یود، ن٘ئی ہوا و ہوس دی خطرہ یود۔ دے خطرہ گنگمی شیدہ نہ ن٘یا آزاد یود یا اللہ۔ بار دیگر صلوات۔ اللهم صل على ماشاءاللہ، خطبہ استقبالیہ پیش کر رہے تھے ذاکر اہل بیت ماسٹر اخوند رضا صاحب۔ غفلت میں ہیں سوئے ہوئے اس دور کے انسان، غفلت میں ہیں سوئے ہوئے اس دور کے انسان، ان سب کو جگا دیجیے یا مہدی دوران۔ انسان کے ہاتھوں سے فسادات اٹھے ہیں، انسان کے ہاتھوں سے فسادات اٹھے ہیں، فتنوں کو بٹھا دیجیے یا مہدی دوران۔ چھائی ہوئی دنیا پہ یہ کورونا کی وبا ہے، چھائی ہوئی دنیا پہ کورونا کی وبا کو مٹی میں ملا دیجیے یا مہدی دوران۔ اس کے بعد میں قصیدہ پیش کرنے کے لیے دعوت دیتا ہوں محمد عقیل جوہری کو، وہ یہاں تشریف لائیں اور قصیدہ پیش کریں۔ بر محمد و آل محمد بآواز بلند۔ بار دیگر صلوات۔ مجلس لحظه یا شہ۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت انداز میں قصیدہ پیش کر رہے تھے محمد عقیل۔ محفل بہت ہی خاموشی محفل پہ چھائی ہے۔ میں کچھ اشعار بلند کروں گا۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر۔ ابھی بھی لگتا نہیں ہے کہ ماشاءاللہ، بیداری کا مظاہرہ کر رہے ہیں۔ امید ہے آگے بھی جوش و جذبے کو برقرار رکھیں گے۔ ہم جی رہے ہیں تیری زیارت کے واسطے۔ امام زمان سے مخاطب ہے شاعر، فرماتے ہیں، ہم جی رہے ہیں تیری زیارت کے واسطے، مولا تیری شدید ضرورت ہے ان دنوں۔ اس کے بعد میں کلام پیش کرنے کے لیے شاعر اہل بیت کی پراسرار اور کافی تاکید کی کہ شاعر اہل بیت جناب یوسف کسمن صاحب کہیں دور جا رہے ہیں، تو ان کو میں دعوت دینا چاہوں گا کہ وہ یہاں اسٹیج پہ تشریف لائیں۔ جناب شاعر اہل بیت یوسف کسمن صاحب اپنے اشعار پیش کریں۔ بر محمد و آل محمد صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محترم علماء کرام، اساتذہ کرام، حاضرین محفل، السلام علیکم۔ دری جق حوالے ہا صرف خسوم زی، دے اسلامی معاشرے ہا خسوم زی زیرے نا زحمت تمام بید۔ ربیسے پا جو حق چی یودپو، حق ژھورُوکپا یا امام ینگ شخ مارے۔ حق چی یودپو، حق ژھورُوکپا یا امام ینگ شخ مارے۔ گیب لہ ہلتین ناحق شورُوکپا یا امام ینگ شخ مارے۔ حق چی یودپو، حق ژھورُوکپا یا امام ینگ شخ مارے۔ گیب لہ ہلتین ناحق شورُوکپا یا امام ینگ شخ مارے۔ اِنمو لہ اِن، مینمو لہ مین، زیربو لہ بید ژامژے ڈینگ۔ اِنمو لہ اِن، مینمو لہ مین، زیربو لہ بید ژامژے ڈینگ، زیربا حق ٹھیم نام گوروکپا یا امام ینگ شخ مارے۔ زیربا حق ٹھیم نام گوروکپا یا امام ینگ شخ مارے۔ یانگ لہ مید مید زیرے گو کِر کِر سکورین کھورکھن کُنی۔ یانگ لہ مید مید زیرے گو کِر کِر سکورین کھورکھن کُنی۔ سپیون٘ی کھہ رِنگ ٹھق کھوروکپا یا امام ینگ شخ مارے۔ یانگ لہ مید مید زیرے گو کِر کِر سکورین کھورکھن کُنی۔ سپیون٘ی کھہ رِنگ ٹھق کھوروکپا یا امام ینگ شخ مارے۔ کھوخشخی گونمو گونے نہ بیدکھے شخ مید پو رسلے۔ کھوخشخی گونمو گونے نہ بیدکھے شخ مید پو رسلے۔ دی می بیور بونگ نام بیوروکپا یا امام ینگ شخ مارے۔ دی می بیور بونگ نام بیوروکپا یا امام ینگ شخ مارے۔ لوقپری خنم پو کھورے نہ نیونگ زونی تھونگ نہ کھورید۔ لوقپری خنم پو کھورے نہ میونگ زونی تھونگ نہ کھورید۔ منتخی تھوق نہ کھوروکپا یا امام ینگ شخ مارے۔ منتخی تھوق نہ کھوروکپا یا امام ینگ شخ مارے۔ اسلامی معاشرے ہا۔ چی اِن نارے ن٘ا چی زیروک۔ چی اِن نارے ن٘ا چی زیروک، چنگ مینما نہ ن٘ا چی زیروک۔ چی اِن نارے ن٘ا چی زیروک، چنگ مینما نہ ن٘ا چی زیروک۔ ٹھوپ زیربا نہ چا کھہ اونگے سنگ مینما نہ ن٘ا چی زیروک۔ ٹھوپ زیربا نہ چا کھہ اونگے سنگ مینما نہ ن٘ا چی زیروک۔ لیکن یو رزن مید پو لہ رزن زیرس نارے، ن٘ی سپیو بی ن٘ی کھہ شخ دونید۔ رزن مید پو لہ رزن زیرس نارے، ن٘ی سپیو بی ن٘ی کھہ شخ دونید۔ یودپو شُوبِنگ چھون سپِس چی اِن، ہرکنگ مینما نہ ن٘ا چی زیروک۔ یودپو شُوبِنگ چھون سپِس چی اِن، ہرکنگ مینما نہ ن٘ا چی زیروک۔ یان٘ی یری تھوسلُوک سی سمنگ بیا مید زیرے ڈرشن مہ بیوس۔ یان٘ی یری تھوسلُوک سی سمنگ بیا مید زیرے ڈرشن مہ بیوس۔ یانگ یودپی ملسو لے کسل زگنگ مینما نہ ن٘ا چی زیروک۔ یانگ یودپی ملسو لے کسل زگنگ مینما نہ ن٘ا چی زیروک۔ لیکن یو لم چدپا یان٘ی فنگفی ردونگ یار بیونگ می تھیمبا سونگ ن٘ا لا۔ لم چدپا یان٘ی فنگفی ردونگ یار بیونگ می تھیمبا سونگ ن٘ا لا۔ ہرژِکفو یان٘ی سی ہرژِک زیرین رگیانگ مینما نہ ن٘ا چی زیروک۔ لم چدپا یان٘ی فنگفی ردونگ یار بیونگ می تھیمبا سونگ ن٘ا لا۔ ہرژِکفو یان٘ی سی ہرژِک زیرین رگیانگ مینما نہ ن٘ا چی زیروک۔ لیکن یو یان٘ی فُولے تنگما نہ ن٘ا تھونسید ن٘ری لم پوینگ نُو ینگ۔ یان٘ی فُولے تنگما نہ ن٘ا تھونسید ن٘ری لم پوینگ نُو ینگ۔ یانگ لہ غوڑونگ شیرپو ن٘ا لہ خیانگ مینما نہ ن٘ا چی زیروک۔ شرگونگ لہ ملسے یود نارے بلانگسے ژلوکپا ن٘ا دِرِنگ۔ شرگونگ لہ ملسے یود نارے بلانگسے ژلوکپا ن٘ا دِرِنگ۔ سنِنگ پو یری کھسمن کُنی ننگ مینما نہ ن٘ا چی زیروک۔ ینگ خسوم جی زیرے نہ زحمت تمام بید ینگ۔ سیگانگ پو مسجدی ننگ جونگ مہ تھونفے تھونما نہ جق چِک۔ ژھیگنگ پو مسجدی ننگ جونگ مہ تھونفے تھونما نہ جق چِک۔ ژھیگنگ پو مسجدی ننگ جونگ مہ تھونفے تھونما نہ جق چِک۔ کھو لہ محراب مہ گوا ہرتخفا اُچا کھن چا مید سونگسید۔ ژھیگنگ پو مسجدی ننگ جونگ مہ تھونفے تھونما نہ جق چِک۔ کھو لہ محراب مہ گوا ہرتخفا اُچا کھن چا مید سونگسید۔ دیکھنا جو اخون کُن ونا دے اخون کُن ن٘ا شامل سے پِن۔ اخون یان٘ی ایکھہ بزنگ بیوس، زیرین یان٘ی مہ بیا چِک نا۔ اخون یان٘ی ایکھہ بزنگ بیوس، زیرین یان٘ی مہ بیا چِک نا۔ وا از نہ یون٘ی کھہ زان دے چلا پِن مو چا مید سونگسید۔ اخون یان٘ی ایکھہ بزنگ بیوس، زیرین یان٘ی مہ بیا چِک نا، وا از نہ یون٘ی کھہ زان دے چلا پِن مو چا مید سونگسید۔ چھُو کھوربو پا دُونُو ن٘ا سی فے تنگسے ہرکق بیدے زان پو۔ چھُو کھوربو پا دُونُو ن٘ا سی فے تنگسے ہرکق بیدے زان پو۔ ن٘ئی ڈرون پو لہ دو زان نہ پُولا کھن مو چا مید سونگسید۔ ن٘ئی ڈرون پو لہ دو زان نہ پُولا کھن مو چا مید سونگسید۔ دیکھہ یو تو چونگ لا تھون بیدے خمول کُن چھوغو میون٘ی ہیری بیا نا۔ تو چونگ لا تھون بیدے خمول کُن چھوغو میون٘ی ہیری بیا نا۔ گوکھن کُن لا کھو فیوکپو نہ سڑا کھن مو چا مید سونگسید۔ گوکھن کُن لا کھو فیوکپو نہ سڑا کھن مو چا مید سونگسید۔ سُو لہ فنمی، سُو لہ خمودپی، کھیری زیرفی خپیرونگ کھسمن۔ سُو لہ فنمی، سُو لہ خمودپی، کھیری زیرفی خپیرونگ کھسمن، می لہ ستا اِنمو نہ خوسفی کونا کھن مو چا مید سونگسید۔ ماشاءاللہ، بہت ہی خوبصورت انداز اور کلام، نیا کلام پیش کر رہے تھے جناب یوسف علی کھسمن۔ حشمت صاحب کے کچھ، مرحوم حشمت صاحب کے کچھ اشعار باقی ہیں۔ فرماتے ہیں، بدبخت زمانے کو بہت ڈھیل ملی ہے، بدبخت زمانے کو بہت ڈھیل ملی ہے، ڈوڑی کو ہلا دیجیے یا مہدی دوران۔ اس ظلم کی دنیا کو عدالت کے قدم سے، اس ظلم کی دنیا کو عدالت کے قدم سے بھرپور سجا دیجیے یا مہدی دوران۔ اس کے بعد میں قصیدہ پیش کرنے کے لیے دعوت دیتا ہوں جناب لیاقت علی اخوند زادہ کو، وہ تشریف لائیں اور قصیدہ پیش کریں۔ جناب لیاقت علی اخوند زادہ۔ وہ جشن میں تشریف نہیں فرما ہیں۔ اس کے بعد میں دعوت دیتا ہوں جناب نوازش علی جوہری کو، وہ یہاں تشریف لائیں اور قصیدہ پیش کریں۔ برای تعجیل ظہور امام زمانہ بلندتر صلوات۔